Esselamu aleykum ve rahmetullahi ve berekatuhu. Gelî Misilmanê ehlê Batmanê ji bo Qudsê hûn ji mala xwe hatine hûn tev xêr hatin. Her gaveke ku we avêtiye înşaellah Xweda Ezze ve Cel tiftera hesenatê û xêrê we de yaz bike înşaellah. Em tevî aşiqê Qudsê ne. Em fedakarê Qudsê ne. Anî ana beriya niha gencekî got, heqeten bi xwîna xwe, bi canê xwe em qurbana Eqsayê ne. Em qurbana Ke'bê ne. Em qurbana Camiya Medînê ne. Em ji vir ji Batmanê bi hezar hezara em selat û selama li ser Pêxember Muhammed aleyhi selatu ve selam em dişênin. Gelî Misilmana em ê dua bikin, xwezîka bi duayê me re tang û top û teyarê me jî hebane em çûbane ser Îsraîl, heqê Îsraîl ji ortê re kirin gereka yok bibe ji vê dinyayê. Çima? Çimku bi hezar sala ye vê di dinyayê de daîme fesadî kiriye, bi hezara pêxember kuştine. Hezretî Nebî Zekeriya di darê de xîza kir kirin diqet. Ji berê ve miletekî mel'ûn e, miletekî xebîs e, miletekî daîme nebaşî kiriye. Ema bi tenê bi serê xwe nekiriye, kî îro jî bi serê xwe nake, yê weke Emerîka û yê weke dewletê misilman e ku navê wan misilman e mealesef dîsa hevaltiyê pê re dikin. Û dikin ku muqedesatê misilmanan tine vî halî. Ema em goreva xwe înşallah em ê bikin tişta ku ji me tê, dua ji me tên. Sîlah ji me nayên ku ji me hatiban em ê sîlah jî qulan mij kiribana. Ema ev îşê siyasetçiya ye, ev îşê dewleta ye, gereke ew vê wezîfê bikin. Wezîfa me vê di. Em ê ji qelbê xwe, ji dilê xwe, ji kezeba xwe em ê dua bikin ji birayê xwe ku halo mexdûr bûne û şev û ro re bena bi sîlahê va xebîsa yê ku birîndar, yê ku hate kuştin 300 û tiştek birîndar hene. Em vê dê li mala xwe û em dê em misilman in. Ya Rabbî tu va misilmana xilas bike em ê ana dest duaa xwe bikin. Eûzû billahî mineşşeytanirracîm. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم أنت قلت وقولك الحق ادعوني أستجب لكم اللهم إنا ندعوك فاستجب لنا دعاءنا يا رب العالمين اللهم يا مجيب الدعوات استجب دعاءنا يا رب العالمين آمين. اللهم اجتمعنا في هذه الميدان لأجل إخواننا فلسطين وندعو لهم فاستجب دعاءنا يا رب العالمين آمين. اللهم إنا نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا وهواننا عن على من حولنا أنت رب المستضعفين وأنت ربنا يا رب العالمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين يا رب العالمين اللهم انصر كل أخوان المسلمين في كل أقطار الدنيا الذين يجاهدون في سبيلك لإعلاء كلمتك يا إلهنا ويا رب العالمين اللهم انصر إخواننا المسلمين المظلومين في فلسطين وفي كل مكان يا رب العالمين اللهم احفظ مسرى نبيك محمد صلى الله عليه وسلم آمين. اللهم انصر إخواننا الفلسطينيين على الإسرائيليين المحتلين المعتدين الذين اعتدوا في هذه الليالي المباركة على المسجد الأقصى وعلى إخواننا المسلمين الفلسطينيين يا رب العالمين آمين. اللهم حرر المسجد الأقصى والفلسطين آمين. من يد هذه الظالم الغاشم الكافر يا إلهنا ويا رب العالمين آمين. اللهم إنك تعلم أن هذه القلوب قد اجتمعت على محبتك والتقت على طاعتك. وتوحدت على دعوتك وتعاهدت على نصرة شريعتك فوثق اللهم رابطتها وأدم ودها واهدها سبيلها واملأها بنورك الذي لا يخبو واشرح صدورها بفيض الإيمان بك وجميل التوكل عليك وأحيها بمعرفتك وأمتها على الشهادة في سبيلك إنك نعم المولى ونعم النصير يا رب العالمين. اللهم يا ربي يا ربي عالمي يا ربي كائناتي يا ربي جميع مخلوقاته يا ربي كعبة معظم يا ربي مكة مدينة يا ربي مسجد الأقصى أو مسجد الأقصى ومحمد عليه الصلاة والسلام جوي هاتيا باتا وتكلم تركيا ام دوي ميدانا باطباني دقهانا هفدو ام دستي خود كنبال بتكبال تبا يا ربي يا ربي دستي مبالا نبقريني يا ربي دعائي ما قبول بك يا ربي ام اعتراف كنكو ام عبدتا ضعيفين ام ربك قوة لي يا ربي ام اعتراف كن ام عبد بن الكارن يا ربي ربك غفور رحيمي يا ربي تبرح ما خمرك يا ربي تبقون هيما مرنك يا ربي قلبي مسلمانة بك ياك يا ربي مسلمانة بك هبدو يا ربي برايما بود فلسطين دا لجبو قدس مجادلة يا ربي تاريخ كاريا بك يا ربي توا غالب بك يا ربي با ملعون ونجسه في إسرائيليا جوز الميل با برايما تكن شن مالي واج فلسطينين يا ربي تو قهر وپریشان بك يا ربي تو قهر وپریشان بك يا ربي تكاري وعم نكارنا يا ربي تبربي يا خوا وان خبيسة تجعردا مسلمانة درخي يا ربي. يا ربي يا ربي كسي ميقو ام هرنا بال بتنا تهي ام هاتنا بالتا ام دري خود بك ام دستي خود بكين يا ربي تدرقاه ودري زاري خلما بكي تدعاء ما قبول بكي المسلمانة وري الرحمة. آمين. يا ربي ترح دري رحمة خل المسلمانة بكي. آمين. يا ربي رحمة الزحفة تلما مسلمانة وري الرحمة. آمين. يا ربي تشقى مسلمانة قول دعاء جبرايا فلسطين يا روش تبي برايا مسلمانة ردكين يا ربي دعائي ما قبول بك. آمين. يا ربي دعائي ما قبول بك. آمين. يا ربي باش قشارة متنا يا ربي تقوة متنا ام صاد جكارن دعاش تبكين تبا دعائي ما قبول بك. دعائي اختيارا دعائي بيركا دعائي زاروكا دعائي قنجا دعائي صالحة. يا ربي تبقدري عظمة أخوك تبقدري نابي خوي عظمك تبقدري نابي خوي أسماء الحسنى بك تبقدري جميع أنبياء وصلحاء 24000 پیغمبرا خاصة تبقدري محمد عليه الصلاة والسلام بك. تبراي ما فلسطين ياش بحالي خلاص بك. تي قهر وغضب أخوة لإسرائيل وهبال إسرائيل بك. آمين. يا ربي تلي دري مسلمانا يا اصلح بك توابين با هبدو قوفا خبيسة جد سرسري مسلمانا بن يا يا ربي تشقالي دري قو خائنتي ملتي خربك خائنتي مسلمانا ربك توالي درا قهر پریشان بك سرسري مسلمانا ببه تشقالي دري قو بإسرائيل را اتفاق بك خائنتي بك يا ربي تو پریشان بك يا ربي تبناوي قهار ناوي جناوي تقهارا تو قهر پریشان بك يا ربي. يا ربي تجارة منينا جارة مدوي يا ربي. يا ربي تدعاء ما قبول بك يا ربي تلموري الرحمة يا ربي ما توبة جميع يكون خوا خزيك امنا قربانا ام جورو بيد السوز وعهد بدست قدرتها تا قو ام گناها نکن يا ربي. دبي حيواها رمضان دا دبي حيواها باروجه پاشي دا افروجه هنا مبارك يا ربي دعائي ما قبول بك يا ربي تلموري الرحمة يا ربي يا ربي يا ربي جميع مسلمانات من دست الظلم وكفر كافرات بخلاص کے. Ve bêxê bin hukmê Qur'ana Kerîm de ya Rabbil Alemîn. Ya Rabbî me zarokê me pîrekê min Îslama welat û bajar û memlaketê me muhafaze bike ji qeza û bela û vê nexweşiya korona li ser serê misilmana bibe. Ya Rabbî di vê nexweşiyê ser Îsraîl biarêne Îsraîl bi korona bêxe ya Rabbî. Ya Rabbî ser misilmana rake ya Rabbî. Başqe cara me tune ye ya Rabbî. Cara me tu yî. Em zanin tu Rebbê me yî, ji te pê ve dergî derîkî dî ku em lê bixin tune ya, deriyê te heye, em hatine ber deriyê te, tu me vala nevegerênê. Em zanin tu merd î, tu camêr î, her qincî destê te de ne, rehm destê te de ne, ya Rebî tu bi rehma xwe me re bike. Ya Rebî miriyê me misilman e ku min re rehma xwe li wan bike ya Rebbil Alemîn. Ya Rebî miriyê ku vê korona mirine tu rehma xwe li wan bike bêxê ceneta xwe de. Ya Rebî nexweşiyê ku vê nexweşiyê ketine û nexweşiyê dî jî Ya Rebî tu şîfayê ji wan re bişênê û me û we teva muhafaze bike ji qeza û bela û ji musîbeta û ji vê nexweşiya ha. Xuda Ezze we Cel duayê me we teva qebûl bike. Xuda Ezze we Cel misilmana werê rehmê. Xuda Ezze we Cel xwediyê me ji Xuda pê ve testine ya. Ne ev lîderê misilmana hemî xayîn in. Ya Rebî Ya Rebî Xwediyê me, meznê me, lîderê me her tu yî Ya Rebî û Muhammed aleyhissalatu vesselam e. Tu duayê me qebûl bike Ya Rebbil Alemîn. Amîn, amîn, amîn. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين لروح النبي وآله وأصحابه ولروح شهداء المسلمين ولروح جميع المسلمين الفاتحة معها الصلوات.